تو همی نان تروش منده یا ما جان قدر خوب بد مشه، مزه دان خو نمفهمم. تا بال نخوردم، بیش بخورم چیز خم مزه میده. قیرون زیاد نیک زده، تو خراب کده. تو دیو بزنه. چیز رقم نان پخته ده؟ شرمم نموخوره کیته خاتون کیته. ببخشید، ده تمام عمر مه امی اولنه روز بود که ما نان پخته کدم. اولنه روز تور بخوره، اولنه روز که بود تروش منه. گفتم که ببخشین، ما امروز از خو دیر باشدم، رفتم توخ کدم که آرد تروش کده. تور مرگ بیده قضاوت قاطی. پا دیده پن ندیده. دیو بزد که تور نان پخته کدو داده. گمش کو دیگه، حالی بگر جمع کن میر ببر. بچه کجا؟ هم بچه ر بگی که از تندور یک چند نان بیره. زوارشاه خانه نیه، شو خانه نمده. چیز؟ زوارشاه خانه نیسته؟ بازم خانه نمده او امشو؟ از روز که مار آوردن فقط دو روز خانه بود، دیگه نه شو خانه نه روز. مرگ خانه نیسته، قیق برده، یاغی برده. ما تور بخشه چیز خیلی آوردم؟ او دختر، خوب گوش خو واز بگر. اونمو بچه شوی تو مشه، اونمو ر خوب اوش سندم شی بیگر. نیلی که امو دبرو درو قنجگه زوستون لوچک بگرده. یال خونده خاطوش ده. تا کی رو تو قمیل قیل مشه؟ ها، ما اور چند دفعه گفتم، او ده بلدان مزد، گفت که تو حق نداری مار نصیحت کنی. خیر خیره، بله دو چپاقه جات کم نشده. گاه مور می‌زد اکتا قیله جبیر مشدی. او دخترو، بالش برو. چی مایت فقط خرپشک کویلی جل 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 مره. بالش برو دم زو یتیم دیگه زنگ ده. امو گوشیر بال منه نه نه. او خو خو مروم، شما می یک لشپر دختر را ده زور پیسه خوردید. یال خیر قنجغش بدرفتاری نکن، قار خدا پر میه. دور گم شو یاغی برده. سر تبال ده قد خاگه تور دزی کارا چیز کار. خو راست موگم دیگه، توره حق موگم. او بیچاره تازه صنف 6 مکتب بود، شما آتش کلو پیسه دادید گرفته آوردید. او بچه شما اگر آدم صحیح موبود توره شمور دور گوش می‌کده. از خاتون کی گوش نه. او شانته رسوا، توس که تبال قضیه ور کده ولی از ما بیلس موری. او بای راست موگم، حقیقت تلخه. چند روز پیش خود تو نان پختک دیدی، تپچی نمندد که از خوردوید نبود. او بغلک برده، امروز ما آرد کم پرتاو دادم، امزو خاطر تپچیم دادک. راستم مگه ترم مرگ بگه. پیر خاتون پیر. مرگم ننی. از خو باز دفاع هم منی. او قده بشی، باز نان تو واش شد دیگه، شروع دی. او بری بیگر جمع کن یار بیگر بالک ببر. باز بچه خاله قیمه را پخته، شب جمعه بچه خاله نچرسی نچرسی و نبنگی و قمار باز بچه. او آمدی؟ هر چقدر زنگ می‌زنم چیکار جواب نمیدی؟ بور گم شو. تو دیگه کی هستی؟ وطی، ای دختر از کجا شده؟ ها؟ دختر خوره سودا نکو، سودا نکو، داماد خوره دوا نکو. او بچه، تو چیز کلکل میشی؟ او مو بچه میم شو نان نخورده قدر ضعیف شده؟ دیده تو اونا پایش زمین نمی‌گیره. های سرواست در کیل نیه. دان چیز بوی میدیه، دک جا بودی؟ بس کو گم شو. نه، یک دنه بله لف چهار تو می‌زنم. وطی، امی دختر کیه؟ وطی، امی خاتون تی، خاتون تو. چیز؟ خاتو؟ بخشی از ما خاتو آورده؟ وا بای، تور بامو خدا ده قد از ما شوخی کنی. ما چیز کنم خاتو را؟ ها؟ خاتور چیز منی؟ چیز موگی دره و چیز کده توره؟ تو مگر مار خوش نداشتی؟ تو مگر آتا بیخ ما کم نگرفتی که مار بیگره بلده تو؟ یال فهمیدم که چیز گپ استه. بور دختر، بور خانه خو. یا تابع از ما تور د زور پیسه خو اینجا آورده. آتی تره قودا پیسه دیده راضی کده، تور آورده که شاید ما آدم شونم. ما آدم نموشم. یعنی آدم هر روز پیش ما زاری مکد، گریه مکد که خیر بچیم قبول کو، ما بخشه تو خاتو مونم. ما هم بعد از خاطر آبه خو قبول کدم. به خدا نه که ما د قصه خاتو استم و نه تور خوش داشته شم. ره، بور دختر خانه آتی خو برو. د دوره پدر مادر از ما نکو، نه که تو از ما وری بدبخت مشی. آفرین، آفرین ده شمو، آفرین ده وجدان شم. چطور تنستید قد ننگه عزت و آبروی مردم بازی کنین؟ مار چکه بدبخت کدین؟ مگر شما نگفتید که بچه تور خوش دره، مار خواستگاری ره کده؟ او دختر، او رقم نیسته. او اونمو یتیم مو نیشه یه، او د تورا خیر نمفهمه چیز خیل مویه. اره نمفهمه، چطور نمفهمه؟ خوب سیه مفهمه. مگر راستی د حقیقت د نشگیه. دختر خو را سودا.